عشيرة بني هاشم لا يفيئون لسلم ما دام للسيف حد. ها أنا ذا علي بن أبي طالب. أنا العباس بن علي. أنا علي بن الحسين بن علي. أتخوفونني بالموت؟ أيها المنادي بالموت، لا ترهب الحوت بالماء. عجبا من تعالي الهاشميين وشموخهم، يرتجزون وهم في الأسر، لم يألفوا الخنوع. من أين أتيتم بعزة النفس؟ أهلا بالسيد والسادة، بيرغهم فوق الراس، ديوان الطفروس القادة ومعزبهم عباس، على العين وفوق العين وهنا مقعاد حسين، ديوان الطفروس القادة ومعزبهم عباس. يا حسين اشهد ملزوم الحد والملعب حار بحار، الماء يبرد والماء يرد تلقاهم بالانصار، الاولاد العم مرخوص الدم والثار الاهل الثار، احنا نصارك ونرد ثارك والعار الطم العار، نترخص من عم السادة ونطب احنا الميدان. قلبكم ضايع يا البيضان اليوم نعزه، قلبكم ضايع يا البيضان اليوم نعزه، قلبكم ضايع يا قلبكم ضايع يا البيضان اليوم نعزه. الخيل شرق الفرس يتقطم، الله يرحم بهالقوم بس عباس ما يرحم، الله يرحم بهالقوم بس عباس ما يرحم، القبل من حيدر سالم بن خزيمة فلا يسلم، القبل من حيدر سالم من خزيمة فلا يسلم، اللي يجهب كافل زينب حيهم حيهم حيهم، هو اللي يجهب كافل زينب راسه يطيح وما يدري ايش، اللي يجهب كافل زينب يجهب كافل زينب راسه يطيح وما يدري ايش، اللي يجهب كافل زينب. بس يا النحر سيفك يا شديد الباس، وحتى الخيل هيت من مرض عباس، حتى الخيل هيت من مرض عباس، نشف ريق الشريعة وناس ترد بناس، نشف ريق الشريعة وناس ترد بناس، هو انت الخيال وكيف الزينب، هو انت مكانك مكانك، هو انت الخيال وكيف الزينب، هو انت الخيال وكيف الزينب، هو انت الخيال سود فقر اليوصل لك، انت الخيال وكيف الزينب، سود فقر اليوصل لك خيال وكيف الزينب، سود فقر اليوصل لك انت الخيال وكيف الزينب. هذا السابق ولد السابع يدنا وحزنانين عليه، السابق ولد السابع يعين الله قلب زينب على الضيم اللي يمر بيها، عنها ما قلت جداله جدال سابيها، يعين الله قلب زينب على الضيم اللي يمر بيها، عنها ما قلت جداله جدال سابيها، عنها ما قلت جدال والجدال سابيها، حشاها الطخ الناس اجناب هاي العلم ربيها، حشاها الطخ الناس اجناب هاي العلم ربيها، هاي بيوم الخطبة زينب، هاي بيوم الخطبة زينب، رباط رباط، هاي الخطبة زينب، هاي بيوم الخطبة زينب، هاو بيوم الخطبة زينب، دق بعوجيته السجاد بيوم الخطبة زينب، عوجيته السجاد بيوم الخطبة زينب. هاو حسين اعذرنا من الطيف، هاو حسين، هاو حسين اعذرنا من الطيف، ما لحقنا عليه حسين اعذرنا.